ٿو ته ٻڌو ڪنهن ٻنڌاڻ، هينئڙو هوتاڻيء سين. ڪا جا پيس ڪاڻ، نبيريانس نه نبيري. پر ته لطيف سائين چئي ٿو ته ٻڌو ڪنهن ٻنڌاڻ، هينئڙو هوتاڻيء سين. جڏهن محبوب اهو پنهنجي انداز سان اندر اچي جڙجي وڃي ٿو، ائين سمجهو ته روح ۾ اڙجي وڃي ٿو يا آئون اڪثر چوندو آهيان. منهنجي دل منهنجي محبوب سان ڪنهن اهڙي ڪم سان ٻڌي آهي، ڪو اهڙو سڳو آهي جيئن توهان سوير ۾ پڙهيو ته سنهيء سوئيء سبيو مون ماروء سين من، اها سنهي سوئي سبي يا ڪنهن ٻنڌاڻ سان ان کي ٻڌجي ته ڪا جا پيس ڪاڻ، نبيريانس نه نبيري. پر هاڻي جڏهن ڀرت وڃي تڏهن جڏهن ڪپڙو به وڃي، ڀرت ڪونه ويندو، هي ٻنڌاڻ به تڏهن ويندي جڏهن سر وڃي، نه ته اهو نه ويندو ۽. Subscribe now and press the bell icon. Never miss an update.